التماس دعا برائے حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللهم كل وليك الحجت ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه ساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ارزقاته ان وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد وأجل فرج آل محمد سب تو پہلے دعا کردار رحمان رحیم بے نیاز بادشاہ مالک اپنی ذات ذل جلال دسلقا رسالت بنا دی رسالت دسلقا آمین سارے شامل ہوئے کرو ولایت بنا دی ولایت دسلقا نگبان رسالت دی عزت دسلقا شہیدان کربلا دی شہادت دسلقا ولی الاسر مالک دی غیبت دسلقا سرکار عباس دی وفا دسلقا مالک بابا جی اور دا خرچ اخرجات لنگر نظر نیاز اپنی بارگاہی قبول فرما مالک اور جتنے مومنہ اے ذکر پاک دے وچ حصہ ملا ہے دہمی درمی سخنی نارے اللہ صلوات اللہ چل کے آمن اللہ چودہ دا خالق اپنی بارگاہی قبول فرما زاکرین دی پڑھائی بمہ میں حکیر دی نوکری چودہ دا خالق اپنی بارگاہی قبول فرما جو مکروز ہن غیب چکر صدا فرما جو پریشان ہن پریشانیاں دور فرما جو بے اولاد ہن سرکار باب الحویج شہزاد علی اصغر دا صدقہ مالک حیاتیاں لے فرزند عطا فرما مالک جنہاں نوں عطا کیتے نہیں انہاں دی زندگی دراز فرما جو مومنین مومنات اس دنیا تو ٹر گئے مالک چودہ دا صدقہ جنت فردوس وچ اعلی مقام نصیب فرما آخری دعا آمین سارے عجب سمجھ کے آکھو مالک ساڈے پردے والے وارث تے جلد اور جلد ظہور فرما مالک سانو اس قابل بنا کے اس امام دی زیارت تو مشرف ہو سکیے اللہم صلی علی محمد و آل محمد و اجل فرج آل محمد سارے مل کے سونی صلوات پڑھو صلوات دا پڑھنا عظیم عبادت ہے مل کے باواز بلند صلوات تکلیف نہ سمجھو تو پھر بھی باواز بلند صلوات نعرہ تکبیر چودہ خالق دا نام بہت بلند ہے بلند کر کے جاؤ نعرہ تکبیر نعرہ رسالت سارے بولو نعرہ رسالت جس جس بندے دا دل ہے کہ سنت کو میں غدیر ادا ہو جائے او بندے بازو بلند کر کے بولن حیدری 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 اجازت ہے جی میں ذکر پاک شروع کرا سارے اندر بھی ہے سائیں سارے مل کے آل محمد دی ذات تے سونی صلوات پڑھو تھوڑی جی آواز کھول دے وہ تو تھوڑی جی ایکو دیو چاہ مالک پڑے کاروبار چیز آفا فرماوین قبل اس دے کہ میں اپنی عشق دی نماز دی ابتدا کرا میری طرفوں تو سا سارے انو عید ارض و سما خوشی لم جزل دھڑکن توحید موسن انسانیت دا زہری نزول مبارک ہوگے خیر مبارک خیر مبارک اجازت ہے جی میں ذکر پاک شروع کر رہا ہوں اپنی عشق دی نماز سائیں چار سترہ تو شروع کرنا چاہنا میرا پہلا چانس ہے میں پتہ لگ جاسی میں کتنا پڑھنا ہے تے تسا کتنا سننا ہے ہر بندے دے کول بھائی جان دولت ہوندی ہے رقم ہوندی ہے ہر بندہ اپنی دولت رقم بینک دے وچ جمع کرویندا ہے انہی گل ہے سائیں ہر بندہ اپنی دولت رقم بینک دے وچ جمع کرویندا ہے تسا حلالیاں موالیاں دے کول ایک دولت ہے رقم ہے ایک بینک دا مشورہ دیونا چاہنا آدھا پیاں علی دی الفت دے بینک گولو ولا دی دولت نہ ایمے رولو سبحان اللہ مہربانی صاحب مہربانی صاحب بسم اللہ سبحان اللہ زندہ باد مالک رنگ لاوے
علی دی الفت دے بینک گولو مشورہ دیونا جانا علی دی الفت دے بینک گولو لگدا تا اوہ بندہ ہے نا جڑا صحیح مشورہ دے وے تے علی ام ولی اللہ ساڈا رشتہ اے اس واسطے مشورہ دیونا جانا آدفیاں علی دی الفت دے بینک گولو ولا دی دولت نا ایویں رولو بھائی جان علامہ ناصر صاحب مرحوم مالک درجات بلند فرماویں او فرمیندے ہم ذکر حسین ذکر علی اچ بندہ نہیں بولدا بندے دا عقیدہ بولدے فرمیندے ہم ذکر حسین اور ذکر علی ایسی جگہ ہے جتھے بندے دے شجرے دا پتہ چلدا ہے سر چاڑے نے آدم مولا علی دی الفت دے بینک گولو ولا دی دولت نہ ایویں رولو علی دی الفت دے بینک گولو ولا دی دولت نہ ایویں رولو این پرافٹ دا فائدہ کوئی نہیں کربلا وچ اکاؤنٹ کھولو سبحان اللہ مہربانی بھائی بسم اللہ کر سبحان اللہ میں راضی ہوں سائیں مولا راضی ہوں علی دی الفت دے بینک گولو ولا دی دولت نہ ایویں رولو این پرافٹ دا فائدہ کوئی نہیں کربلا وچ اکاؤنٹ کھولو این پرافٹ دا فائدہ کوئی نہیں کربلا وچ اکاؤنٹ کھولو کرو کیا کرو کیا حسین دینا تے فکس چا کر حسین دینا تے فکس چا کر اے پیسہ راحت چین دے سی بروز معاشر سنبھال گھنے ادا منافع حسین دے سی شاباش سبحان اللہ صحیح سبحان اللہ میں راضی ہوں صحیح مولا راضی ہوں میں بسم اللہ یا علی علیہ الصلوۃ والسلام سبحان اللہ یا علی علیہ الصلوۃ میں نوکر ہوں لاکھ واری صحیح لاکھ واری مادمیاں دی جتی دا نوکر ہوں علی دی الفت بینک گولو ولا دی دولت نہ ایویں رولو ای پرافٹ دا فائدہ کوئی نہیں کربلا وچ اکاؤنٹ کھولو کرو کیا حسین دینا تے فکس چا کر حسین دینا تے فکس چا کر اے پیسہ راحت چین دے سی بروز معاشر سنبھال گھنے ایندا منافع حسین دے سی یون نصیب ہوں بسم اللہ کرا مہربانی بھائی جوانی ہمارے بسم اللہ کرا سارے سارے علی علیہ الصلوۃ والسلام تواڈی محبت ویکھ کے چار سطر ہور تواڈے حوالے کردا جڑا بندہ حسین علیہ السلام دا صدقہ کھاندا ہے اس تے واجب ہے بولنا آدا پیاں مکروز کیوں نہ ہوش زمانہ حسین کا سبحان اللہ بسم اللہ کرمان رنگ لاوے مکروز کیوں نہ ہوش زمانہ حسین کا جب خود خدا ہوا ہے دیوانہ حسین کا جب خود خدا ہوا ہے دیوانہ حسین کا اے ملا تیرے وجود پہ لعنت ہے اس لیے دل میں یزید پیٹ میں کھانا حسین کا سبحان اللہ کیا بات ہے سبحان اللہ سارے سارے ٹھیک ہو دیوائے جیسا ہی اعوذ باللہ من الشیطان اللہم الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمد للہ اے رب العالمین الصلاة والسلام على اشرف الانبیاء والمرسلین صلوات بات صحیح
مالک رنگ لاوے بہت سونا پہ سن دے ہو تسا جیو تھوڑے بچے جیون جیڑا بندہ جشن مناویں آیا بیٹھے بازو بلند کرے الحمدللہ سارے مناویں آیا بیٹھے ہو چونکہ بھائی جان جشن نہ پڑھے جان دن نہ سنے جان دن جشن منائے جان دن تھوڑی مرضی ہوے تو منائیے جشن سائیں چلو میں سناؤں قصیدہ یہ میرا ارادہ ہے ملے گی خلد علی کا یہ ہم سے وعدہ ہے مولا علی کے نعرے سے جسے بھی بخار ہو جائے بس سمجھ لینا وہی حرام زادہ ہے منائیے سائیں جشن پڑھیے سائیں قصیدہ ہے جشن اکبر کا منانے میں مزہ آئے گا کیا بات ہے بھائی سبحان اللہ جشن اکبر کا منانے میں مزہ آئے گا جشن اکبر جشن منا کے بولے حیدری اکھچے حیدری مزہ آئے گا جشن اکبر کا منانے میں مزہ آئے گا جھوم کر نعرہ لگانے میں مزہ آئے گا جشن اکبر مزہ آئے گا جشن اکبر کا منانے میں مزہ آئے گا جشن شفیر کے بیٹے کا منایا ہم نے اپنے آنگن پہ پھولوں سے سجایا ہم نے آج جشن اکبر کا منانے میں
سبحان اللہ مہربانی سے مالک رنگ لاوے مہربانی بابا جان زندہ باد بھائی زندہ باد بھائی یا علی علی سبحان اللہ سارے سارے بھائی سبحان اللہ مالک رنگ لاوے میری توقع تو زیادہ سونا پہ سن دے ہو بہت سونا پہ بول دے ہو جیڑا بندہ نہ بول سکے جناب میسم تو زبان ادھاری منگے جیڑا بے اولاد جھولی پھیلاوے ایک دعا منگنا چاہنا سر چڑھنے نیاز مولا ہم مالک رنگ لاوے سبحان بابا جی اور نے قصیدے دا حکم کیتا ہے قصیدہ ہے علی بادشاہ دی آمد علی سردار دی آمد دا قصیدہ پڑھیے سن قصیدہ اٹھا کے ہاتھ جو سلامی دینا بھول جاتا ہے وہ بندہ اپنے اندر کی خامی بھول جاتا ہے مولا علی تو رزق دنیا میں برابر بانٹ دیتے ہیں حلالی یاد رکھتا ہے حرامی بھول جاتا ہے یا علی علیہ السلام سبحان اللہ پڑھیے سن قصیدہ قصیدہ تھوڑا مشکل ہے لیکن مشکل کشاد منن والے واسطے مشکل کوئی نہیں پڑھیے جی ہے یا علی یا علی یا علی توجہ کرنی ہے نیاز مان یا علی سب کو تیرا کعبہ میں آنا یاد ہے یا علی کیا بات ہے صحیح سبحان اللہ مالک رنگ لاوے سبحان اللہ سبحان اللہ یا علی
کیا بات ہے سائیں سبحان اللہ یا علی یا علی سب کو تیرا کعبہ میں آنا یاد ہے کس طرح بت ہو گئے پل میں روانہ یاد ہے یا علی یا علی سب کو تیرا کعبہ میں آنا یاد ہے کیا بات ہے بھائی سبحان اللہ مالک رنگ لاوے سر چڑھنے نیاز مولا کہنا دی قیمت یا سطر تواڈے حوالے کرنا چاہنا تیری ماں کبھی در کھٹ کھٹانا یاد ہے اور جی اور دسو سارے مل کے آل محمد دی ذات تے سونی صلوات کیا بات ہے سائیں سبحان اللہ مالک رنگ لاوے علی بادشاہ دا نزول ہویا ورود ہویا پاک محمد مصطفیٰ آئے آ کے اپنے سونے بھرا نو ہتھ تے چایا لب چومے رخسار چومے تے بھرا دے پاسے ویکھ کے جڑی گل کیتی اے تم بلا مگر میرے علی تم بظاہر تین دل کا ہے مگر میرے علی آج بھی مجھ کو تیرا آدم بنا نوکر سائیں نوکر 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 سائیں نوکر لکھ واری پڑھدا بسم اللہ کرا کیا بات ہے بھائی زندہ باد سر زندہ باد بسم اللہ کرا لکھ واری سائیں بسم اللہ کرا سبحان اللہ پاک محمد مصطفیٰ اپنے بھرا نو ہتھ تے چایا پاک محمد مصطفیٰ جڑی گل کیتی ہے تم بظاہر تین دن کا ہے مگر میرے علی تو
مجھ کو تیرا آدم بنانا یاد ہے یا علی علی حق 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 علی بات دسائیں قصیدہ وفا دے خالق دا اس با وفا کی ذات سے ہر اہتمام ہے سجدوں کی کائنات رکھو وہ قیام ہے لڑنے لگے ہیں لوگ تو مولا کے نام پر زہرا کی ہر نماز میں غازی کا نام ہے سبحان اللہ سبحان اللہ مالک رنگ لاوے پڑھیے سائیں کے سیدھا سارے نہیں مرضی ہے جی سارے مل کے آل محمد دی ذات تے سونی صلوات پڑھ دو ہے سیدا نے منگیا اللہ نے رنگیا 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 سیدا نے منگیا سبحان اللہ مالک رنگ لاوے چار شبان خوش جہان نہیں مندہ انسان ملا جو بے ایمان سرکار عباس دا نزول ہویا ورود ہویا تو مندر کیسا بنے ہیں سجیاں نے گلیاں تے سجے ہوئے سبحان اللہ سبحان اللہ مالک رنگ لاوے چار شبان مندر کیسا بنے سجیاں نے گلیاں تے سجے ہوئے را تو بھی میرا مولا دیا خوشیاں منا سجیاں نے گلیاں تے Hello.
بات بھائی یا علی علیہ الصلوۃ والسلام سارے سارے یا علی علی مالک رنگ لاوے سبحان اللہ زندہ باد بھائی چار شبان سرکار عباس دا نزول ہویا ٹوپی آلے میرے آلے وکھی میرے آلے وکھی ٹوپی سمیت جی میں میرے آلے وکھی چار شبان سرکار عباس دا نزول ہویا ورود ہویا اے منبر تے میرا ہاتھ تے چار شبان تو جیڑے میں جشن پڑھن میرے حصے دے جشن اس شیر تے ہو گئے چار شبان سرکار عباس دا نزول ہویا علی سینین آکے بھیرانو ہتھا تے چایا میری سین جڑی گل کیتی ہے چوم چوم آکھے میرا سونا ہے پیرا سبحان اللہ علی سین نے بھیران چایا میری سین جڑی گل کیتی ہے چوم چوم آکھے میرا سونا ہے پیرا ایک نہ پھلے سا میرے کچھ ہو سما چوم چوم آکھے میرا سونا ہے پیرا ایک نہ پھلے سا میرے کچھ ہو سما سارے بولو سارے مہربانی بھائی جان مولا قبول فرما دے نوکر سائی نوکر علی سین نے بھیران چایا میری سین جڑی گل کیتی ہے چوم چوم آکھے میرا سونا ہے پیرا نوکرا نوکرا بسم اللہ کرا لکھ واری پڑھدا کیا بات ہے سائیں سبحان اللہ سبحان اللہ میری ذاکری ایک پاس ہے سبحان اللہ
میری ذاکری ایک پاسے اے سترہ ایک پاسے آلیا سین نے بھیرانو چایا میری سین دیڑی گل کی تیئے چوم چوم آکھے میرا سوڑے بھیرا سبحان اللہ نوکرہ نوکرہ بسم اللہ کرا جلال حیدر کرار کے عکاس بیٹھے ہیں جنہیں کہتے ہیں سب اہل حرم وہی آس بیٹھے ہیں منافق ڈر کے مارے جشن پاک میں نہیں آتا اسے معلوم ہے اس جشن میں عباس بیٹھے ہیں سبحان اللہ کیا بات ہے صحیح کیا بات ہے علی حسین میرا نچایا میری سین جڑی گل کیتی ہے چم چم آنکھیں میرا سوڑے پیرا سبحان اللہ مالک رنگ لاوے قصیدہ آج ہے بارویں سرکار دی آمد دی رات ہاتھ بندی کھلا تواڑے واسطے پڑھدا کھلا کیا بات قصیدہ بارویں سرکار دا جڑے جڑے بندے دا دل ہے کہ امام زمانہ جلدی آون اس بندے دی طرفوں اور اپنی طرفوں رل کے دعا منگیے سائیں منگیے دعا سائیں
پچھلیاں دے دل ہے دی ہاں لے جتا ہید کا دنیا کو سنا لے آجا سبحان الله سبحان الله سبحان الله ترى ارد بازو درن کر کے بولو حیدری حق تے حیدری السلام کیا بات ہے بھائی میں راضی ہوں صاحب مولا راضی ہوں سبحان اللہ مالک رنگ لاوے مولا جلدی آو جلدی آو مولا آسن جو صحیح تے ہونا کیا ہے تسی میرے والے پاسے ویکھنا مولا آسن جو صحیح تے ہونا کیا ہے سر چونا نیاز مولا جو منافق ہیں جو منافق ہیں او بابا جی بسم اللہ جو منافق ہیں جو منافق ہیں تو سو توجہ کرنی ہے تو میں اگلی سطر پڑھنی ہے جو منافق ہیں مولا تو سو آونا جو ہے مولا تو سو آونا جو ہے تے ہونا کیا ہے جو منافق ہے تجھے دیکھ کے ڈر جائیں گے اللہ اکبر سبحان اللہ مالک رنگ لاوے مولا تو سب اور جو ہے تو ہونا چاہیے جو منافق ہے تجھے دیکھ کے ڈر جائیں گے جو منافق ہے تجھے دیکھ کے ڈر جائیں گے چہرہ ہے در کا جو دیکھے سبحان اللہ اسا نماز پڑھ دے ہیں اسا کوئی بھی عبادت کر دے ہیں ہر عبادت دے بعد بابا جی اسا دعا منگ دے ہیں مولا جلدی آ مولا جلدی آ بھائی جان میرے آلے پاس سے ویکھیں دبل جی میں تو انتشالہ کچھ جنوں دے مولا جلدی آ جلدی آ
ہر نماز دے بعد ہر عبادت دے بعد سچ جان اسا دعا منگنے ہیں مولا جلدی آ مولا جلدی آ مولا آسن جو صحیح تے ہن کیا اے تیرے آنے سے عبادت کی تباہی ہوگی اللہ اکبر اللہ اکبر سبحان اللہ حیدری بازو بلند کر کے بولو حیدری ہاتھ اٹھے حیدری کیا بات سبحان اللہ تیرے آنے سے عبادت کی تباہی ہوگی تیرے آنے سے عبادت کی تباہی ہوگی پھر تشہد میں علی کی بھی کمائی ہوگی اللہ اکبر سبحان اللہ ادنی بازو بلند کر کے بولو حیدری ہاتھ اٹھے حیدری تیرے آنے سے عبادت کی تباہی ہوگی تیرے آنے سے عبادت کی تباہی ہوگی پھر تشہد میں علی کی بھی کمائی ہوگی پھر بات نہ زمانے سے ڈرے گا ماتم کیا بات ہے بابا جی نے ہن دعا دے دیتی ہے جڑا بندہ جشن اچ اجے تک نہیں بول سکیا اس بندے نو اپنی چپ تے مانے میں سائیاں دی عطا تے مانے ہن او بندہ قابو ہو جاوے ہے سب دا علی سردار اوئے تینوں کیویں سمجھاواں ادھی دچھ لی کلندر دا نعرہ لایا ہے ادھی دچھ لی کلندر دا نعرہ لایا ہے ادھی دچھ لی کلندر دا نعرہ لایا ہے ادھی دچھ
وكيل ذكر آل محمد جناب سيد